سائين هيء ڪهاڻي آهي ٽڪي ۾ عشق هڪ ننڍڙو ڇوڪرو ۽ سوداگر جي زال جي. هيء ڪهاڻي اميد ڪيان ٿو توهان کي ضرور پسند ايندي. هڪ هو بادشاهه، بادشاهه ته منهنجو الله هئا پر هي ڪوڙي دنيا جو بادشاهه هجي. ان جي بادشاهيء ۾ هي ننڍڙو ڇوڪرو رهندو هيو. جنهن جو پيء ننڍڙي ئي گذاري ويو. هن جي ماء هڪ پوڙهي هوندي هئي. هو بادشاهه جا ڪنهن ڳوٺ جا گابا ٽڪا مطلب ڇوڪرو چاڙهيندو هيو، باقي هن جي ماء اميرن وت وڃي جهاڙو پيو شاڪيندي هئي، سو انهن جو وقت انهي حساب سان هلندو هيو. هڪ ڏيهاڙي ڇوڪرو آيو پنهنجي ماء ڏي، ماء کي چوڻ لڳو ته امان مون کي ٽڪو ڏي ته مان عشق ڪمائي اچان. ماء چوڻ لڳس ته پٽ اسان لولي لوڻ ۾ مهانگا، تون وري اسان کان ٽڪي جي اميد رکيون ويٺو آن. سو اهو ٽڪو مون وٽ ڪونهي، تون بادشاهه ڏي وڃ، بادشاهه کان وڃي ٽڪو گهر، باقي مون وٽ ڪونهي ڪوئي. هي ڇوڪرو سڌو سنئون ويو بادشاهي درٻار ۾، بادشاهه کي چيائين، بادشاهه جي بادشاهيء جو خير، بادشاهه جو هجي به خير. بادشاهه چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت مون کي هڪ ٽڪو کپي جو مان عشق ڪمائڻ ويندس. بادشاهه چوڻ لڳو ته پٽ عشق ڪمائڻ ويندين؟ ته هاڻي سڄو جيڪا به درٻاري ويٺا ها بادشاهه جا سڀ هن ڇوڪري ڏي ڏسي کلڻ لڳا. چوڻ لڳا ته ڀڻا هي ڇوڪرو ڇا وري عشق ڪمائڻ ويندو. بادشاهه کي وري ڇوڪري چيو ته بادشاهه سلامت اسان کي ٽڪو ڏي ته مان عشق ڪمائڻ ويندس. سو بادشاهه سمجهه ۾ ڳالهه آئي ته ڇوڪرو سمجهدار آهي. ڪا ته مسئلو آهي. بادشاهه هن ڇوڪري کي ٽڪو ڏنو. ٻيو هڪڙو ڇا ڪوڏيان ته چونڪيدار هيو. ڇوڪرو جيئن نڪتو انهي کي چيائين ته ڀاء هاڻي هن جو تون پيڇو ڪر ته هي ڇوڪرو عشق ڪمائي ڪيندو ۽ ڪاڏي ٿو وڃي. ادا هي ڇوڪرو هڪلندو هوڪاريندو ويو بازار ۾. سائين اڌ پاولي جي وتئين پاولي جي ڀريل وتئين خار ۽ وري پاولي جي وتئين گلي ۽ پاولي جو وتئين سانڀڻ. سڌو سنئون وئي ڇوڪرو هڪلي هوڪاري وڃي ڪنهن نديء تي پڳو. اتي پنهنجي حساب سان لٽا ڪپڙا ڌوئي ڏاڍو صفا اهي سڪائي ٻڪائي هيڏانهن هوڏانهن پائي تيار ٿي صفا مطلب ته سهڻو جئون جواڻ ٿي سڌو سنئون گهر آيو. گهر اچي ماني سانيء ٻه ٽي گرهه وجهي ٻه ٽي منٽ هنانگو رهي اتي ۽ جيئن سج پوئر ٿيو گهر کان نڪري ٻاهر هڪلندو هوڪاريو روانو ٿي پيو. جيڪو بادشاهه جو همراهه ڇڏيل هيو اهو هن ڇوڪري جي پويان هجي. ڏسان ته ڇوڪرو وڃي ڪاڏي ٿو. هڪلندو هوڪاريندو ڇوڪرو وڃي هڪڙي محل هيٺان بيهي رهيو. اهو محل هجي سوداگر جو. سوداگر پاڻ سودي واپار تي هجي. ان جي هڪ گهر واري ان مطلب ته ان جاء ۾ رهندي هئي. ڇوڪرو سائين انتظار ۾ هيو ته ڀڻا ٿوري اونڌيڙي ٿئي. جيئن هئو مئو ٽري انهيء مهل ئي ڇوڪري پنهنجي حساب سان انهيء جڳهه تي ڏاڪا ٺاهيندو انهيء ديوار تي چڙهي اندر چوديواريء ۾ ٽپي ويو. اها هن چوڪيدار ڏٺو ته ڀڻا هي ڇوڪرو سڌو سنئون محلات ۾ ويو سوداگر جي ۾. انهيء وڃي وڃي ساڳئي انهيء چوڪيدار وڃي بادشاهه کي ڳالهه ڪئي ته بادشاهه سلامت اهو ڇوڪرو سڌو سنئون ويو اٿئي سوداگر جي محلات ۾. بادشاهه به سڌو سنئون هڪلي وڃي انهيء ساڳئي جڳهه تي بيٺو ڏٺائين ته واقعي ڏاڪا ٺهيا پيا آهن ڇوڪرو هتان چڙهي ويو آهي. بادشاهه سائين اتي ويهي رهيو. ڇوڪرو جيئن جو اندر لٿو ته ٻانهيء هن جو کڙڪو ٻڌو. وئي سڌو سنئون وڃي چوڻ لڳي، بادشاهزادي هوء جيڪي سوداگر جي زال هئي، انهيء کي چوڻ لڳي ته شايد ڪو نئون ماڻهو اسان جي چؤديواريء ۾ ٽپي هيڏي اندر گهر ۾ آيو آهي، محلات ۾. انهيء مهل اها سوداگر جي زال چوڻ لڳس ته وڃ ڏس، اهو ڪو اسان جو مهمان آهي، ان جي خدمت ڪر هلي تون. ادا سڌو سنئون وئي هن ڇوڪري سان اچي ملي. ڇوڪري کي چوڻ لڳي ته هاڻي تون آيو آهين هن کٽ کي وٺ ته اها کٽ ٿوري لڏي ٿي سو هڪ جڳهه تي ڪرائي ته سڌي جڳهه تي رکرائي سو تون ويهه. ڇوڪري چڙيو هن ڇوڪريء تي مطلب انهي ٻانهيء تي ته مان ڪو تنهنجي بادشاهزاديء جو نوڪر ٿوري آهيان جو توکي مان کٽون هيڏي هوڏي ڪرائيندو وڃان. جي ايڏي ڀلي آهين ته بادشاهزاديء کي وٺي اچ ته اها کٽ اچي سڌي ڪراوئي مان ڪونه ڪرائيندومانء. ادا ڇوڪري هن کي اها ڳالهه ڪئي. هيء سڌو سنئون وئي. ٻانهي وڃي سڌو سنئون بادشاهزاديء کي چيائين ته هيئن ڇوڪرو چوي ٿو. هوء چوڻ لڳي ته صحيح آ. هن چيو ته هاڻ هيئن ڪر. هي سرد گرم پاڻي کڻي سڌو سنئون ان ڇوڪري کي ڏي ته چوينس هٿ منهن ڌوء ته پوء پنهنجي حساب سان تون موٽي آ. ادا هوء سڌو سنئون وئي پنهنجي حساب سان اهو سرد گرم کڻي هن کي چيائينس هٿ منهن ڌوئي تان تازا ٿيو ته توهان جي لاء خدمت ڪيون ٿا اسان توهان جي. هن پنهنجي حساب سان اهو جيئن پاڻي ٻانهي رکي واپس وئي وڃي بادشاهزاديء سان ملي وري موٽي اچي ساڳو آهي پاڻي ڏسڻ آئي ته ڏٺائين ته بڻا هٿ منهن ڌوتو ئي ڪونه ڇوڪري. اهو جيئن پاڻي آهي تيئن ئي پيو آ. ڇوڪري کي چوڻ لڳي ته اڙي ڇوڪرا تون هن مهل تائين پاڻي ٻانهيء مان هٿ منهن نه ڌوتو آ. اتي اهو ڇوڪرو چوڻ لڳس ته مان ڪو تنهنجي بادشاهزاديء جو نوڪر ٿوري آهيان جو مون وٽ ايترو ٽائيم ٿوري آهي جو مان پاڻي مڪس ڪري ۽ هٿ منهن ڌوئان. ايڏي ڀلي آ ته مون کي پاڻي گڏائي ڏي ته مان پاڻ هٿ منهن ڌورائي مون کي. سو ان ٻانهيء پنهنجي حساب سان اها هن جا لفظ ٻڌي ۽ هٿ اهو پاڻي گڏائي ميچ ڪري هن کي هٿ منهن ڌورائڻ لڳي. سي ٻانهي هن کي هٿ منهن ڌورائي پنهنجي حساب سان هيء ٻانهي سڌو سنئون موٽي وئي. بادشاهزاديء کي سڄو حال حوال ڪري ٻڌائين ته هن ڇوڪري پنهنجي حساب سان پاڻي اهو ئي پيو، وڃي هن کي پاڻي گڏائي منهن هٿ منهن ڌورايو. بادشاهزادي وري هن کي چيو ته هي هنداڻو کڻي وڃيس، شوريء سڌو. هو سائين سڌو سنئون ٻانهي وڃي هنداڻو کڻي انهي شوريء سڌو اچي ڇوڪري جي اڳيان پيش ڪيو. ڇوڪري دير ئي نه ڪئي، ان هنداڻي کي هيڏي هوڏي ڏسي انهي مهل انهي جي کل لاهڻ شروع ڪئي. مٿان کل سٽل لاهي ۽ اندرئون جيڪو ڳاڙهو هنداڻو ٿئي پيو اهو ڪٽي انهي جا ڦاڪون ڦاڪون ڪري ساڳي پليٽ ۾ وجهي ڪاتيء سڌو بادشاهزادي کي چيائين ته هن کي ڏي وڃي ٻانهي کي چيائين ته وڃي بادشاهزادي کي عطا بادشاهزادي سڌو سنئون هنداڻو کڻي اچي بادشاهزادي کي ڏنو ته هي ڇوڪري ڏي موڪليو اٿئي. بادشاهزادي سوچڻ لڳي ته ڇوڪرو وڏو هوشيار چالاڪ آهي. بادشاهزادي سائين هن دير ئي نه ڪئي هن کي چيائين ته هي عطر جي شيشي کڻي وڃ سو وڃي ڏينس. ادا هيء سڌو سنئون وئي ٻانهي سڌو سنئون انهي ڇوڪري کي عطر جي شيشي ڏني. ڇوڪري کي چوڻ لڳي ته هيء بادشاهزاديء موڪليو آهي ته پنهنجي حساب سان تان هڻو جسم وسم کي خوشبو ڪيو. ڇوڪري اهڙو ڪم ڪيو، پنهنجي حساب سان ٿوري گهڻي هنڌ تي به هنئين ۽ پاڻ تي هڻي جسم تي ٻيو جيڪو هيو ته چارئي کٽن جي پاون هيٺان انهي عطر کي هاري ۽ پوري ڇڏيائين. وري اها شيشي خالي ڪري رکي ڇڏيائين. ٻانهي جو موٽي ڏٺائين ته ڀڻا شيشي خالي پئي آ. سڌو سنئون بادشاهزاديء کي ڳالهه ڪيائين ته هيء طرح مان هيء ڳالهه آ، ڇوڪري پنهنجي جسم تي ڪجهه هنيو، ڪجهه کٽن جي پاون جي هيٺان ڏسم ته پوريو پيو آ ڪجهه اتي پوري ڇڏيو اٿئين. بادشاهزادي سمجهي وئي ته ڇوڪرو وڏو هوشيار آ، وري حساب سان وري هن چيو ته هاڻي هي ليمو ۽ سوئي کڻي وڃيس. بادشاهزادي ڏي سڌو سنئون ٻانهي سئين وئي، ان ڏي ليمو ۽ سوئي کڻي. ڇوڪري ڏٺو ته ڀڻا ليمو آ سوئي. ڇوڪري هم تم ڪئي ڪونه، اها سوئي ٽپائي ليمي مان ۽ اهو سڳو نونانگو ان ليمي ۾ اندر ٽپائي ۽ کٽ جي پائي سان ٻڌي ڇڏيائينس. ادا سڌو سنئون وري ٻانهي پنهنجي حساب سان موٽي وڃي بادشاهزاديء کي ڳالهه ڪئي ته ڇوڪري هيئن ڪم ڪيو آ. بادشاهزادي پنهنجي حساب سان چوڻ لڳي ته ڇوڪري کي چئو ته پنهنجي حساب سان تيار ٿئي ته مان هار سينگار ڪري اچان ٿي. بادشاهزادي سائين پنهنجي حساب سان هار سينگار ڪري سڌو سنئون وڃي انهي ڇوڪري سان ملي. پوء توهان جيئن تم سمجهندا آهيو ته جيئن مرد ۽ عورت جي وچ ۾ جيڪو ڪجهه ٿيندو آهي ان سڀ ڪجهه ڇوڪري ۽ انهي ٻانهيء ڪيو، مطلب شهزاديء ڪيو. اهو بادشاهه انهي بالات جي ٻاهران بيٺو آهي، انهي انتظار ۾ ته ڇوڪرو ڇو نه ٿو اچي، ڇو نه ٿو اچي. تري تري مطلب ته ذري گهٽ رات گذري وڃي، وڃي پويون اسر ٿيو. پويون اسر جو ٿيو ته اهو ڇوڪرو ساڳي ڏاڪن تان لهي هيٺ سڌو سنئون ٽپيو آيو ته بادشاهه انهي ۾ لڪي ويٺو ته متان ڇوڪرو مون کي ڏسي وٺي. ڇوڪرو پنهنجي حساب سان موجون ماڻي رات جو سڌو سنئون پنهنجي حساب سان گهر هليو ويو. ادا بادشاهه سلامت مطلب ته بادشاهه سلامت پنهنجي اکين سان سڄو اهو ڇوڪري وارو لقاء ڏٺو ته ڇوڪرو واقعي به سوداگر جي گهر مان محلات مان نڪتو سو ضرور ڪو راز آهي ان محلات ۾. ادا ڇوڪرو مطلب ته ويو هليو ته بادشاهه به چيو ته بڻا هئو مئو ٽري ويا ڏينهن ٿيڻ وارو آهي ڪو ماڻهو ڏسي وري غلط نه سوچي ته بادشاهه پرائي گهر جي ٻاهران ڇا ٿو ڪري. سو انهيء حساب سان بادشاهه به نڪري هڪلي هوڪاري سڌو سنئون وڃي پنهنجي گهر پڳو. ادا بادشاهه سڄو ڏينهن پريشان رهيو. بادشاهه کي ڪا ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. اهو ڇوڪرو سوداگر جي گهر ۾ ويو، سڄي محلات ۾ سڄي رات هيو. آخر اهو راز ڪهڙو آ؟ بادشاهه ان ٽينشن ۾ سڄو ڏينهن رهيو. پنهنجي حساب سان نه ڪنهن به جا فيصلا يا وغيره ڪنهن سان ملي جلي ڪونه پيو. سڄو ڏينهن ان ٽينشن ۾ هيو. جيئن سج لٿو، تيئن ئي بادشاهه سوچيو ته ڀلا سڄو مطلب ته روز روز ڇوڪرو ته انهي بادشاهه جي مطلب ته سوداگر جي محلات ۾ نه ويندو نه. اڄ مان وڃان ته انهي ۾ آخر راز ڇا آهي؟ ادا بادشاهه پنهنجي حساب سان عام لٽا پائي، سيندڙي ٻيندڙي ڪڍي پنهنجي حساب سان روانو ٿي پيو. انهي ساڳن ڏاڪن تان چڙهي سڌو سنئون انهيء سوداگر جي محلات ۾ ويو. ساڳيو ئي کڙڪو ٿيو. ٻانهي بادشاهزاديء ڏي وئي. بادشاهزاديء کي چوڻ لڳي، سوداگر جي زال کي ته ڪو اسان جي محلات ۾ غير ماڻهو آيو آهي. چوڻ لڳس ته، اي ٻانهي تون انهيء کي ويهار پنهنجي حساب سان، سو انهيء جي خدمت ڪر، اسان جو مهمان آ. ادا ٻانهي سڌو سنئون وئي پنهنجي حساب سان هن کي چيائين ته ڀاء هي کٽ وٺرائي. هن کي چوڻ لڳي انهيء همراهه کي، بادشاهه کي، ته هيء کٽ وٺرائي وئي، اها کٽ لڏي ٿي ٿوري سڌي زمين تي رکئون. بادشاهه دير ئي نه ڪئي سائين، هوء ٻانهي جيڪي آ ته مٿن ڏانهن وتو، بادشاهه پيرن ڏانهن سڌي سائين کٽ ڪري رکين. انهيء کٽ ۾ ڪو راز هيو. اها سڌي سنئين ڳالهه ڪيئي وڃي بادشاهزاديء کي انهيء ٻانهيء ته بادشاهه هن همراهه کي چيم ته تون کٽ وٺرائي، هن کٽ وٺرائي مون کي سڌي جڳهه تي رکرائي. چلو اهو به ٿي ويو. وري هن بادشاهزاديء چيو ته وڃ هن کي پاڻي سرد گرم ڏئي آ ته هٿ منهن ڌوئي. ادا اها وئي ٻانهي سڌو سو هن کي سرد گرم پاڻي ڏنائين. هن دير ئي نه ڪيو ان ٿڌي پاڻيء مان هٿ منهن ڌوئي ويهي رهيو. ٻانهيء جي موجودگيء ۾ ئي. ادا ٻانهي وئي سڌو سو وڃي بادشاهزادي کي ڳالهه ڪئي ته هن ٿڌي پاڻيء مان هٿ منهن ڌوئي ويهي رهيو. وري سائين بادشاهزاديء موڪليو ته هنداڻو ڏئي اچينس، هيء ڇري ڏئي اچينس. ادا بادشاهه اتي هنداڻو پڳو، اها ڇري به پڳي. بادشاهه کي ڪا خبر ئي ڪونه هجي. بادشاهه دير ئي نه ڪيو، ان هنداڻي کي وچ مان ڪٽ ڏئي اڌ کاڌئين اڌ رکي ڇڏيائين. هيء جو سڌو سنئون وئي وڃي چوڻ لڳي بادشاهزاديء کي هي ته ڪو بکيو هيو. هنداڻي جو اڌ ته کائي ويو. هن چيو چلو خير آ. وري سائين ان بادشاهه زادي هن کي ٻانهيء کي چيو عطر جي شيشي کڻي وڃيس. هيء سڌو سنئون وئي وڃي عطر ڏنائين ان بادشاهه کي. ادا بادشاهه اهڙو ڪم ڪيو سڄو عطر پنهنجي لٽن تي هنڌ تي هاري هيڏي هوڏي ضايع ڪري شيشي پنهنجي حساب سان خالي ڪري هن به رکي پنهنجي حساب سان. ادا اهو ٻانهيء سڄو لقاء ڏٺو سڌو سنئون بادشاهه زادي کي چيائين ته هن عطر هن حساب سان هنيو. چيائين چلو صحيح آ. ادا وري بادشاهزاديء هن کي سوئي ۽ اهو ليمو ڏنو ته وڃي هي ليمو ۽ سوئي ڏينس وڃي. ادا هيء سڌو سنئون وري انهي بادشاهه کي اچي ليمو ۽ سوئي ڏنو. بادشاهه چيو ته ڀڻا هي ليمو ته ڀلا سمجهان ٿو ڳالهه کي ته ماڻهو وات کٽو ڪيندو. هيء سوئي وري ڪهڙي ڪم جي آ جو سوئي ڏني اٿئي انهي وچ ۾. چلو متان انهي جو به ڪو راز هجي. بادشاهه اهڙو ڪم ڪيو سنها سنها ٽنگ سوئيء سان ڪڍي انهي ليمي کي ۽ ليمي کي چوسڻ ويٺو. اهو ٻانهيء سڄو لقاء ڏٺو. بادشاهزاديء کي سڌو وڃي حوالي ڪيائين ته بادشاهزادي هن همراهه ته ليمي کي سنهڙا سنهڙا ٽنگ ڪڍي انهي کي چٽڻ بيٺو. بادشاهزاديء چيو ته اهو چوت آ. بادشاهزاديء اهڙو ڪم ڪيو، ٻانهيء کي چيائين هل ته هلون. ادا بادشاهزادي ۽ ٻانهيء ٻئي سڌو سنئون ويا. سائين هاڻي بادشاهه پيو چئي ته بڻا هن سڄي رات ڇوڪري موجون ماڻيون ته مان به موجون ماڻيندم نه. بادشاهزادي جو اوڏي مهل هن بادشاهه ڏٺي. ته بادشاهه چيو ته واهه جي شيء آ سائين، واهه جا مزا وٺي پوء هتان ويندم. هن چيو بيهه توکي مزا وٺائيندي. اچي ٻانهي ۽ بادشاهزادي اچي انهي بادشاهه کي پادر هڻڻ چالو ڪين. هن کي پنهنجي حساب سان ڏاڍو ڪٽڪو ڏنو اوستاڻي هي اوسا پاسو ڏئي نڪري ويو هنن کان ڀڳو ساڳي جڳهه تان لٿو هليو ويو. ادا بادشاهه کي ڏاڍا پادر لڳا. بادشاهه گهر آيو پر بادشاهه کي ڪا شيء وڻي نه پئي. اهو سائين اونڌي منجي ڪري گهر سمهي پيو. بادشاهه ان سوچ ويچار ۾ هجي بڻا هو ڇوڪرو جيڪو غريب بڻا جيڪو اسان جون ڳئون چاريندو آ گابا چاريندو آ اهو ويو سڄي رات سو سوداگر جي محلات ۾ موجون ماڻي مان ويس موچڙا کائي موٽيس بادشاهه ٿي بادشاهه کي سڄي رات اها ڪاوڙ غصو موچڙا تازا کاڌل هئس پنهنجي زال آيس انهي کي به ڇڙٻون ڏئي ڇڏيائين بادشاهه کي وڏي ڪاوڙ هجي. ادا خير سان ٿي صبح. بادشاهه دير ئي نه ڪيو وزير کي آرڊر ڏني ته فلاڻو جيڪو اسان جو ڌنار آ، گابا جيڪو چاري ٿو ڇوڪرو فلاڻي ڪرڙيء جو، انهي کي وارو ڪر وٺي آ هن مهل ئي مهل. ادا وزير هڪلندو هوڪاريندو انهي ڇوڪري ڏي ويو. چوڻ لڳو ته بادشاهه گهرايو اٿئي. ادا ڇوڪرو به هڪلندو هوڪاريندو اچي بادشاهه وٽ پڳو. بادشاهه چوڻ لڳس ته هاڻي توکي مون ڪلهه ٽوڏين ٽڪو ڏنو هو، سو انهي جو ٻڌاء ته تون عشق ڪيئن ڪمايو؟ ڇوڪر چيو، بادشاهه سلام ته ٽڪو ڏنو هئي سو گهر جو سودو کٽيو، مون سودو وٺي ڇڏيو، ٽڪو ته عشق ته ڪونه ڪمايم. بادشاهه چيو ته نه پٽ، توکي مون ٽڪو ڏنو، تون عشق ڪمائڻ لاء ٽڪو ورتو ۽ عشق ڪمايوئي به سهين ته ٻڌاء ته عشق ڪمايو تون ڪيئن؟ ادا ڇوڪر جي ساڳي ڳالهه ته بادشاهه سلامت اهو ٽڪو ته مون سودي سامان ۾ کپائي ڇڏيو، هيڏي هوڏي ويو هليس، مان ورتو ته هيو واقعي به. ادا بادشاهه هن تي جذبات ۾ چڙندو وڃي، ڇوڪري جي ساڳي ڳالهه ته ڀاء مون ورتو هو گهر جو سودو. هو چوي ته نه مون کي خبر آهي تو عشق ڪمايو آ. ادا نيٺ بادشاهه هن کي ڳالهه ڪئي ته ڀاء تنهنجي پويان مون پنهنجو مخبر ڇڏيو هيو انهي سڄي ڊيٽيل ڪري تنهنجي ٻڌائي ته مون کي تون فلاڻي سوداگر جي محلات ۾ گهري وئين تون پنهنجي حساب سان سڄي رات موجون ماڻيون تون نڪتين مان پنهنجي اکين گناهگارن سان ڏٺو تون واقعي به وئين هاڻي تون اهو ٻڌاء تون سوداگر جي گهر ۾ مطلب ته محلات ۾ وئين ته عشق تون ماڻيو ڪهڙي حساب سان؟ هن چيو بادشاهه سلامت، مون کي ڪنهن ڳالهه جي خبر نه، نه مان سوداگر جي محلات کي سڃاڻيان نه سوداگر جي زال کي. تون الائي ڇا جي ٿو ڳالهه ڪرين مون کي ڪا خبر ئي نٿي پئي نه سمجهه ۾ ٿي ڳالهه اچي. ادا بادشاهه کي ڇورو ائين چوندو وڃي، بادشاهه چڙ وٺندي وڃي، بادشاهه تازا موچڙا کائي آيو، بادشاهه سائين ڇوري جي ڳالهه هڪ به نه پيو ٻڌي. بادشاهه چوڻ لڳو ته تون عشق ڪمائي ڪيئن آئين آخر مون کي به ته ٻڌاء نه. ادا بادشاهه هن جو پنهنجي حساب سان وڏا زور لڳايا پر ڇوري هن کي ڪا شيء نه ٻڌائي هيٺيون کي مٿيونيون هڻي بيهي رهيس. ادا بادشاهه هن کي چيو ته پنهنجي حساب سان توکي مان جيل ۾ هفتو کن ٿو وجهان، هفتي کن ۾ نه ٻڌائي ته مان ڦاسي ڏئي ڇڏيندومانء. ادا هن کي چيائين ته ڀلا ڇوڪري چيو ته ڀلي هفتو وجهين ته وري منهنجا مطلب ته هزار سال عمر هجي انهي مان 800 سال تون جيل ۾ وجهين تي به مان توکي اهو راز نه ٻڌائيندم. ادا چيو بادشاهه چيو چلو ٺيڪ آ تون نه ٻڌاء ڀلا اٺ ڏينهن کن تون رهه جيل ۾ ته خبر پئي. ادا ڏينهن پنهنجي مدعا تي گذرندا آهن، ڳالهه کڻندي کٽندي آهي. ادا انهي ڇوڪري جا اٺ ڏينهن به پورا ٿي ويا. ادا وري ڇوڪرو آيو اچي بادشاهه وري ساڳو پڇا ڪيس ڀا تون ٽڪي مان عشق ڪيئن ڪمايو؟ ڇوڪري جي ساڳي ڳالهه ته بادشاهه سلامت ڪهڙو ٽڪو ڇا جو عشق مون کي ڪا خبر ئي ناهي. بادشاهه هن کان ٽي چار چڪر اهي لفظ پڇا ڪيا پر هو ساڳي ڳالهه ڪري ته بادشاهه سلامت مون کي ڪا خبر ئي ناهي. ادا هاڻي بادشاهه دير ئي نه ڪئي انهي مهل ئي ڪارن کي آرڊر ڏنو ته وارو ڪيو هن کي پاسيء جو آرڊر ڏنو ويندو سڀاڻي. اهو سڄي ملڪ ۾ اعلان ڏئي ڇڏيو. ادا اهو سڄي ملڪ ۾ ڍنڍورو پٽجي ويو ته فلاڻي مطلب ته مائيء جي پٽ کي ڪراڙي جي پٽ کي سڀاڻي هن ٽيم تي ڦاسي ڏني ويندي. اهو ڍنڍورو سڄي ملڪ ۾ هن آنگون پکيڙجي ويو. سو صبح سان اهو ٽيم ٿيو سائين بادشاهه هن کي پنهنجي حساب سان ٻاهر ڪڍي وري چوڻ لڳو ته ڀاء تنهنجي ڪلاڪ رهيو آهي هاڻي ڦاسيء ۾. تون مون کي ٻڌاء هن مهل به ٽائيم اٿئي متان پوء هٿ هڻين مون کي ٻڌاء ته تون ٽڪي مان عشق ڪيئن ڪمايو؟ ادا ڇوڪرو چوي ته مون کي ڪنهن خبر ئي ناهي. مون مون کي ڀلي ماري ڇڏ، ڦاسيء چاڙهي ڇڏ پر مان عشق ڪمايو ناهي، مون کي ٽڪي جي ان عشق جي خبر ئي ناهي، نه بادشاهه زادي نه ان سوداگر جي محلات جي ڪا خبر آهي. ادا بادشاهه هن کي بار بار چوڻ لڳو ته وارو ڪر، تون ٻڌاء هن مهل ٽائيم اٿئي، باقي ڪلاڪ هڪڙو رهيو آهي، وارو ڪر، ٻڌاء ته اهو تون عشق ڪيئن ڪمايو ٽڪي مان؟ ادا ڇوڪري جي ساڳي ڳالهه ته مون عشق ڪمايو ئي ناهي. ادا هن ڪارن کي پنهنجي منهن سان چيو ته بابا هاڻي هن ڇوڪري کي وٺي وڃو، تان انهي ڦاسيء جي مٿي بيهاريوس. ٿي سگهي متان ڦاسيء جي ڊڄ کان چوي ته ڪجهه مان بادشاهه کي ٻڌائڻ چاهيان ٿو ته تان پورن مطلب ته انهي مهل ئي مون ڏي وٺي اچجوس. ادا هن ڪارن کي بادشاهه سمجهائي ڇڏيو. هن کي پنهنجي حساب سان چوندا به هلون پيا. ادا سڌو سنئون انهي ڦاسيء گهاٽ تي اچي پڳا ۽ اها خبر وڃي ان ڇا ڳوٺيانس سوداگرڻيء جي زال کي خبر پئي. سوداگر جي زال کي، ادا اهو جو ڳالهه ٻڌئين ته فلاڻي ڪراڙي جي پٽ کي ڦاسي ٿي اچي، اها خبر جڏهن انهيء کي پئي ته انهيء چيو ته ڀڻا هلڃ ڀڻا منهنجو محبوب اڄ ڦاسيء چڙهندو. ادا انهيء مهل هن کي سمجهه ۾ ڳالهه نه آئي، هاڻ هن ۾ رهيا هجن ٻه ٽي منٽ، پنج منٽ کن رهيا هجن هن کي ڦاسيء ۾. هن انهيء مهل ئي ٻانهيء کي آرڊر ڏنو ته وارو ڪر انهيء منهنجي محبوب کي بچاء. ڇو ته هو پنهنجي واعدي ۾ اڙيل آ، سو اهو ڦاسيء به چڙهي سگهي ٿو. ادا ان سوداگريء ٻانهيء کي ڇا چيو ته ٻانهي وارو ڪر، مڱن جي مٺ کڻ ۽ کير جو وٽو ڀريون وڃ. هن جي پيرن ۾ وڃي مڱن جي مٺ اڇل ۽ وٽو ان جي آمهون سامهون پاڻيء جو مطلب کير جو هار. اهو ڪيون، تون واپس اچ. ادا ٻانهي حڪم جي بندي ڪم ڪين ڪندي. دير ئي نه ڪئي سي انهيء مهل ئي مٺ مڱن جي ڀري ۽ اهو کير جو وٽو کڻي اچي آء ڪئي اٿئي. ڀلا هوا ۽ مينهن گڏايون پئي اچي سائين. ادا هاڻي اهو ڦاسي هن جي مٿئون پئي آ. هن جي منهن تي اڃا لٽو ڪونهي. ڦاسيء جو رسو هن جي ڳچيء ۾ وڌن. اهو جيڪو ڦاسيء جو جيڪو لڪڙو ڇڪڻ وارو ڪاٺي ڇڪيندو آ جيڪو ڏنڊو سو اهو ٽيم ڏي ڏسي ويٺو ته ڪنهن مهل ٽيم پورو ٿيندو ته مان هيڏي هوڏي ڇڪيان هن کي ته دروازو هيٺ ٿئي ته مطلب هن کي ڦاسي اچي وڃي. ادا ٻانهي به ڏٺئين ته هوا ۽ مينهن واچ ڪيون جي اچي پئي. هن کي خبر پئي ته ضرور ڪو پيرن جا پيغام ٿا اچن پيا. ٻانهيء کي ڏٺي هن سڃاتي ڏاڍو خوش ٿيو. ادا ٻانهي جيئن جو پڳي ڌڪي ٻڪي ماڻهن جي عوام کان اچي ان ڇوڪري وٽ مطلب پڳي. ادا اها مڱن جي هن جي آڏو مٺ اڇليائين ۽ اهو کير جو وٽو هاريون ٻانهي واپس ويندي رهي. ادا ۽ بس مطلب ته پنج سينڪڙ رهيا. هو ڏنڊي مٿ وجهي ڇڪ ڏيڻ آيو ته انهي مهل هن هڪل ڪئي ته ادا بادشاهه کي مان ڪجهه ٻڌائيندس. ادا بادشاهه جو انهن کي آرڊر ته ڪجهه به چوي ته موڙي وٺي اچوس. ادا بهي ته. ادا ڪارڻ هن کي ڦاسي اها ڪڍي بادشاهه جي درٻار ۾ اچي پيش ڪين. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه ڇا ٿو پڇڻ چاهين؟ بادشاهه چيو ته ڀاء تون ٻڌان ٿو ئي ته مان ٽڪي مان عشق ڪيئن ڪمايو پر تون ته پهرين ڳالهه آ ته تون ته ڦاسيء جي آرڊر کان مطلب ته ڦاسي توکي اچي پئي انهيء ڊڄ کان ٿو ٻڌائين نه. بادشاهه هن کي پهريون ڌمڪائڻ لڳو. هي چوڻ لڳو، تنهنجي ڦاسيء کان مون کي ڪو به ڊڄ ناهي، بس مرئي ڪنهن جي ڪري پيرن جا پيغام آيا، جنهن جو حڪم ٿيل هو، جنهن سان واعدو ٿيل هو، انهن ئي مون کي ٻڌايو ته ڀلي بادشاهه کي ٻڌائي سگهين سو ٻڌايان ٿو، نه ته تنهنجي ڦاسيء کان مون کي ڊڄ ئي ڪونهي. ادا هن بادشاهه چيو ته نه تون ڦاسيء کان ڊڄين. هن چيو، بادشاهه سلامت، مان ڦاسيء چڙهڻ لاء ته تيار هوم نه، انهيء ۾ ڊڄ ڪهڙو هيو؟ ادا بادشاهه چيو ته ڀلا ٻڌاء. بادشاهه کي چوڻ لڳو، بادشاهه چوڻ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه ڀلا پڇ مون کان. ادا بادشاهه هن کي ڳالهه ڪئي ته مان به ويو هيس، مون کان تنهنجو عشق ڪونه ڪمايو، مان ته پادر کائي موٽي آيم، هاڻي تون ٻڌاء ته عشق ڪيئن ڪمايو؟ ادا بادشاهه چيو ته پڇا ڪر ته ڪهڙي حساب سان تون وئين؟ ادا بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت چيو ته مان هن حساب سان ويم، هي هي پار ڏنئينس. هن چيو ته هاڻي بادشاهه پڇا ڪر. چي تون جو اندر ٽپي وئين، ٻانهي آئي، توکي ڇا چيائين پهريون اچڻ سان؟ ادا هن غريب شخص ڇوڪري چيو ته بادشاهه سلامت مون کي چيائين ته هي پلنگ جيڪو آهي مون کي لڏي ٿو تون اهو سڌو ڪراء. پوء بادشاهه چوڻ لڳو ته تون ڇا چيو؟ چي مان هن کي گاريون ڏنيون، ڪو مان تنهنجو نوڪر ٿوري آهيان، جو تنهنجا پلنگ هيڏي هوڏي ڪرائيندو وتان، اهڙي ڀلي آن ته بادشاهه زادي کي وٺي اچ اهو پلنگ توکي سڌو ڪرائي. چي اهو ته مان دير ئي نه ڪئي انهي مهل ئي مٿن ڏانهن پيرن ڏانهن وتو مان بادشاهه زادي ان مطلب ته ٻانهيء مٿن ڏانهن وتو اهو سڌو ڪرايو مان ته. اتي چوڻ لڳو ته ڇوڪرو ته بادشاهه سلامتي اها تنهنجي عقل جي کوٽ آ، انهي ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. چلو ٺيڪ آ، اتي ته مان عقل ۾ کٽم. باقي جيڪو پاڻي آيو سرد گرم، انهي جي ڇا معنيٰ آهي؟ بادشاهه سلامت کي چوڻ لڳو ته بادشاهه سلامت! اهو پاڻي جي معنيٰ اها آهي ته سرد گرم مطلب ته هوء کٽ جي معنيٰ اها هئي ته اڳتي پوئتي ٿي وڃي ڪجهه به ته تون پاڻ ڪري مطلب ته برداشت ڪري ويندين؟ سو چيائين ته بادشاهه سلامت اها ڳالهه هئي ۽ پاڻي جي مطابق به اها ڳالهه هئي ته سرد گرم پاڻي هن اچي اڳيان رکيو سو مون پاڻي ميچ ڪونه ڪيو هو ٻانهيء کان ميچ ڪرايو. بادشاهه چيو ته مان پاڻ سڌي پاڻي سان هٿ منهن ڌوئي ڇڏيا. چيو آ تنهنجي عقل جي کوٽ آ منهنجي عقل جي کوٽ ناهي. سرد پاڻي جي مطلب ته ڳالهه جي مطابق ته سردي گرمي تو تي اچي وڃي ته تون برداشت ڪيتري ڪري سگهين ٿو. اهو ان سوداگريء جو مون ڏي سوال هيو بادشاهه سلامت! سو مون چيو ته سرد گرم منهنجي وس ۾ مطلب ڀلي دنيا گڏ ٿي وڃي ڪير گڏائي مطلب سرد گرمي منهنجي مٿان ڇڏيندو ته به مون کي ڪو اعتراض ئي ناهي. چي اهو مان انهي امتحان ۾ به پاس ويس. بادشاهه ته اهو ٿڌي پاڻيء سان هٿ ڌوئي آيو. بادشاهه چوڻ لڳو ته پوء هي جيڪو هنداڻو آيو، چي هنداڻي جي مان کل جيڪي به هئي مٿان لاهي سڌو سنئون ان جو جيڪو ڳاڙهو هنداڻو هيو، اهو ڪٽي مان بادشاهزادي ڏي موڪليو. چي اهو هنداڻو ته آيو جيئن ته مان وچ اڌ ڪٽيو مان ته اڌ کائي ڇڏيم. چي اهو بادشاهه تنهنجي عقل جي کوٽ آهي، انهي ۾ منهنجو ڪو ڏوهه ناهي. هنداڻي جي معنيٰ ته مطلب ته هي سڄو ڇلجي وڃي، تنهنجي کل لهي وڃي، تنهنجو رت هينئر ڳاڙهي لال وانگر وهڻ لڳي، ڳڀا ڳڀا ٿي وڃي ته تي به تون ڳالهه ڪنهن سان نه ڪندين. مان پنهنجي حساب سان ڪٽي اهي کلون لاهي ڳڀا ڳڀا ڪري بادشاهزادي ڏي موڪليم ته ڪجهه به ٿي پيو، اها جيڪو اسان ٻن جي وچ ۾ محبت آهي اها ڪاڏي به نه هن کي خبر نه پوندي، ڀلي ڪجهه به ٿئي پر تنهنجو راز ڪنهن کي نه ٻڌائيندم. بادشاهه چيو ته چلو ٺيڪ آ. چيائين وري جيڪو عطر آيو مون ڏي به عطر آيو ته بادشاهه چيس چي ها اهو عطر مون ڏي به آيو. ان جي مان عطر کي اهڙو ڪم ڪيو پنهنجي جسم تي ٿورو هنيو، ان پلنگ تي به ٿورو هنيو، ٻيو جيڪو هيو ته کٽ جي چارن پاون ۾ هاري پوري ڇڏيم. چي اهو ته مان سڄو پنهنجي جسم ۾ هڻي هنڌ تي هڻي ڇڏيو بادشاهه چيس بادشاهه کي چوڻ لڳو اها تنهنجي عقل جي کوٽ آ، انهي ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. چي انهي عطر جي معنيٰ ڇا هئي؟ عطر جي معنيٰ اها هئي ته هي عطر وانگر خوشبو آ. اسان ٻئي محبت ڪنداسين پاڻ ۾ ته اها سڄي ملڪ ۾ خوشبو پکڙجي ويندي تو کان، مون کان، ٻئي کان، ٽئين کان. مطلب ته ڀڄي بادشاهيء ۾ اها خبر پئجي ويندي ته تون پنهنجي حساب سان ان کي خوشبو کي ڪيئن بند ڪندين. پوء مان پنهنجي حساب سان ڪجهه پاڻ وٽ مان محفوظ رکندم ۽ ڪجهه کٽ جي پاون ۾ مطلب دفن ڪري ڇڏيندم. اها ڪاڏي به ڳالهه نه ويندي خوشبو مطلب سڪ ٿي وئي مون تاڻي رهي. چلو ٺيڪ آ بادشاهه سوچيو ته مون ته اها سڄو پاڻ تي هاري ڇڏيو. چي اها تنهنجي عقل جي کوٽ آهي ان ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. ادا چلو ٺيڪ آ ليمو ۽ سوئي بادشاهه چوڻ بادشاهه کي چوڻ لڳي. مطلب بادشاهه چوڻ لڳو هن کي ڇوڪري کي ته ليمو ۽ سوئي جو آيا ته ان جي ڇا معنيٰ آهي. چي بادشاهه سلامت تون ليمي ۽ سوئي کي ڇا ڪيو؟ چي ته مان ننڍڙا ننڍڙا گرکا ڪڍي سوئي سان ۽ ليمي کي چٽڻ بيٺم. چي ان جي اها مت هئي ته مطلب ته هن ليمي مان سوئي ٽپائي مون هن کي اهڙو ڪم ڪيو جو اهو کٽ جي پائي ۾ لڙڪائي ڇڏيو. ان جي بابت اها آهي ته هينئر توکي ڦاسي اچي وڃي، تون لڙڪين ويٺو ته انهي وچ ۾ تو ۾ ڪيتري برداشت آهي ته تون ڦاسيء چڙهي سگهين ٿو؟ ته مون انهي کي پنهنجي حساب سان اهو ليمو لڙڪائي ڏيکاريو ته مطلب ته مان ڦاسي چڙهڻ لاء به تيار آهيان. سو انهيء حساب سان بادشاهزادي اچي مون سان ملي. بادشاهه سلامت تنهنجي عقل جي کوٽ آ، منهنجو ڪو به انهيء ۾ ڏوهه ناهي، تون ڀلي ڪجهه به چئو. هن مهل به انهن جا ڇا گهڙيان پرن جا پيغام آيا جو مان توسان اها ڳالهه ڪئي نه ته تون ڀلي مون کي سچ ۾ ڦاسيء چاڙهائي ڇڏين ها نه، ته به اها توکي راز جي خبر نه پئي ها ته آخر مون عشق ڪمايو ڪيئن. وري بادشاهه چوڻ لڳو، توکي ڪيئن خبر پئي، تون هيڏي خلق ۾ تون ڦاسيء تي چڙهيو ويٺو آهين، توکي ڪيئن خبر پئي ته پرن جا پيغام آيا؟ بادشاهه کي چوڻ لڳي، بادشاهه کي مطلب ته بادشاهه کي چوڻ لڳو ڇوڪرو ته هوء ٻانهيء موڪليائين. ٻانهي مڪن مطلب ته مڱن جي مٺ ڀريون آئي ۽ کير جو وٽو ڀريون آئي. مڱ اچي اڇليائين ۽ کير جو وٽو هاريائين. مڱن جي باهه ٻڌ ته تنهنجي وات ۾ مڱ ته ناهن، جو بادشاهه کي تون سچ ٻڌائين ڇو نٿو؟ اشو کير وانگي جيڪي به سچائي آهي تون بادشاهه کي ٻڌائي ڇڏ. ادا بادشاهه چيو ته بادشاهه کي چوڻ لڳو ته تڏهن مون توکي ٻڌايو جڏهن اهي پيغام مون کي مليا. بادشاهه سوچيو ته ڀڻا ڇوڪرو وڏو عقلمند آهي. بادشاهه هن ڇوڪري کي ٻن هٿن سان سلام ڪيو ۽ ڇوڪري کي چوڻ لڳو ابا تون عشق ڪمائي سگهين ٿو، هيء بادشاهي ۽ سڄي ملڪ ۾ تون ڀلي عشق ڪمائي، باقي تون ئي عشق ڪمائي ڇڏيندو جو توکي وڏو دماغ آ، اڄ کان وٺي تون منهنجو وزير آن ۽ منهنجو صلاح گير آن. تون گاوا ڊٻا چاڻ ڦٽي ڪر، مطلب ته منهنجي بادشاهي آ تون وڃي عشق ڪر. توکي اجازت اٿئي. ادا اهو ڇوڪرو ۽ سوداگر جي زال پنهنجي حساب سان پيار محبت ائين ڪندا رهيا هميشه ۽ بادشاهه ان کي وزير ڪري ڦٽي ڪيو. هن ڇوڪري جو عشق جاري رهيو ۽ بادشاهه پنهنجي حساب سان هن کي ڏاڍي دلداري ڏني ته بابا تون اڄ کان وٺي گابا چارڻ بند ڪر، تون وزير آن، جيڪي شيء کپئي ته مون وٽان کڻجانء، اڄ کان وٺي تون منهنجو استاد مطلب ته مان تنهنجو ٻالڪو. ادا اها ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. ادا عشق ڪرڻ وڏو ڏکو آ، جگر وارن جو ڪم آهي ۽ دماغ وارن جو. تون مون جهڙي جي ڳالهه ناهي. سو ادا هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد ڪيان ٿو توهان دوستن کي ضرور پسند آئي هوندي. جي پسند اچيو ته اسان جي سنڌ سلامت چينل کي سبڪرائيب ڪجو ۽ بيل آئيڪن گهنٽي کي لازمي هڻجو ۽ دعائن ۾ ياد رکجو قربان علي عباسيء کي. الله نگهبان.